شادی، بیمار نہ تھیویں، پچھے تیݙی شادی کریساں۔ آئی، آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ریاضو، کیویں آیا ودیں؟ میکوں عزیزے بھیڄے، بکے فرمایا ہئی، جیڑھا بھی گݙاں تے چڑھ تے آسی، اوکوں بھی رشتہ ݙیساں۔ اچھا، اے عزیزے دی چال ہے۔ اچھا، عزیزے نال تاں میں بعد نبڑساں، پہلے میں تیرا بندوبست کر گھناں۔ بندوبست جلدی کرو، میکوں رشتہ ݙیو۔ چلو، ایکوں رشتہ ݙیو۔ اوئے، رشتہ ݙیوے تاں تاں مارو تاں نہ اوئے۔ اوئے، اوئے، رشتہ ݙیوے تاں مارو تاں نہ اوئے۔ عزیزا، کوئی ڳالھ نہیں، رشتہ نہیں وی ݙتا، کٹوائی نہ میکوں، عزیزا، کوئی ڳالھ نہیں۔ اچھا، پہلے تو علاج کرنے ہیں، مٹھو کرینے ہیں، تو ٹیکہ شیکہ لینے ہیں۔ اوئے مٹھو، آ تے آئے، ڈنگرا ٹیکہ ݙے آ۔ جی ڈاکٹر صاحب۔ یار، جے ڈنگرا ٹیکہ بھرنا، چا کے گزار ہے۔ ہاں جی۔ ہݨ ٹھیک ہے، توں گھر ونڄ، انشاءاللہ ٹھیک تھی ویسیں، ٹھیک ہے؟ ہݨ آرام کر، ہݨ تیری شادی دی عمر ہے، شادی دا چکر چھوڑ ݙے بس ہݨ۔ اچھا، میݙی توبہ ہے، ولا میں کتھائیں نہ ویساں رشتے واسطے، میݙی توبہ ہے ولا۔ ڈاکٹر صاحب، اچھا، میں ویندا پیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ حافظ۔